دا داستان نا شاعری کنا سلیکشن شاعر اللہ بخش غمگین نا۔ دا داستان اٹی فرمائش کرینے دبئی غیاسی آن عبداللہ ایف مینگل، یاسین زیب، لاکھریان آن رشید بیوس، علی احمد مینگل، رحیم ساگر، عبدالحش زمیندار، قیوم دکاندار، دبئی العین آن فرمائش کرینے شبیر جان ساسولی اور منیر جان ساسولی۔ بنبو نم کنا دوستاک، قصہ اس بیان کیوا، اسہ پھل اسے نا یاد اٹ است ءِ تینا ہشیوا۔ بنبو نم کنا دوستاک، قصہ اس بیان کیوا، اسہ پھل اسے نا یاد اٹ است ءِ تینا ہشیوا۔ اللہ نا پردیسا کنے دیخسو ہم پاتو، استا کنے او تینا زیبا کزر اس شاتو۔ نن اوڑکہ زہیر کرینن، اونا است دلاسا ءِ، ای کیو امر پابو، اودے بھاز حوصلہ ءِ۔ ای کیو امر پابو، کنے پھل اس بھاز ہشانے، الانے کنے زیبا پردیس او ہنانے۔ او خوشی تو بس بالے، استا ننے او ہتپک، نن اوڑکہ زہیر کرینن، کس حوال ننا دپک۔ اگر کس کائک اونا شارا، اودے عرض اس اسہ کیوا، تینا پھل ئنا عبارت کلہو اسے اودے تیوا۔ اودے پاوہ ناز داکان، او زیبل ءِ خناسک، تولیس نی اونا رہی آ، اودے ہیت آتے پاسک۔ پانا تو یاد اسے ٹی اسٹ اس اخس تباہ ءِ، ہوغک او نن تیٹی نا غم تیان سزا ءِ۔ نی سوچ کزر اس معصوم، اودے امر ہشانوس، اونا زندگی نا رند اٹ داسہ جوان تمانوس۔ او اس جوان و مار اس، اودے نی تو پیر کریسک، اوفیس نی نن تیٹی، اونا است دیر کریسک، اونا تو ہنانے نن تا، نن روز تو دے سمائے، چڑوک کوشے تیٹی، پائے کل کنیان ہنانے، چپ کر کنا نی ہیوس، دیران گلہ کروسک، قسمت نہ کرے ہندن، اوڑتون فیصلہ کروسک۔ دا ظالم آ دنیا ٹی خوشی کس اس خنتنے، دا عشق دنو گڑاسے کس اس داڑان بچتنے۔ او ہمرو درخت اسے، اودے چیرک پرختنے۔ ہرا عاشق ءِ خنوسک غم تیٹی ہشنگانے۔ دا چہرہ نا زیبائی نے آن پدا ہنانے۔ نی سوچ کرک ہموتان ہر کس کنے خنانے۔ شادان ہیت ئنا وڑ غمک است آ قطار کرینو۔ کنا است ئنا دتر تے کل ءِ او کش کرینو۔ بجلی نا مثل اٹ زیبا ہر جنٹ کنے ہلکونوس۔ تینا است ئنا کرنٹ ءِ است اٹ کنا خلکونوس۔ بادشاہ نا مثل اٹ زیبا تخت آن کنے دڑفینوس۔ دا بے رخی ءِ دیران نی پار ہیل کرینوس۔ مش ئنا نی ڈوک کنا وڑ جیوان شیف بریسہ۔ ننا تو انتظار ان داسکان خننگپیسہ۔ مچھی نا مثل اٹ زیبا دیران کنے کشانوس۔ کل آ تو کیسہ گوازی دے آ کنے الانوس۔ سینکر نا مثل اٹ زیبا نی پیت کنے آ خسیسہ۔ دہن انت اسے کہ کنتو کستی دا ختم میسہ۔ پیاہی جانس ئنا وڑ بال کیسہ نی آسمان اٹ۔ وخت اس نن ہرن بڑزا نی بریسہ ننا یاد اٹ۔ خاخور تا وڑ زیبا غمک است آ قطار کرینو۔ ہر نن تو کنے زیبا نا غمک ہوغفینو۔ ماسٹر نا مثل اٹ زیبا وخت اس کنے خوانفیسہ۔ ای کاوہ ہمو ٹھکانہ داسہ نی خننگپیسہ۔ شکاری نی بانز آنبار خلکوس است ءِ دریسک۔ کنے آن نی ہناس تینے پردیسی جوڑ کریسک۔ دوشہ نا مثل اٹ زیبا لخ ٹی کلوک تمانوس۔ تینا است ئنا نظارے است اٹ کنا چنڈانوس۔ ای خنپرہ چوکی تے ہلکوٹ اوفتان خوارس۔ پاریٹ دن اچانک کن کنگنے سیاہ مارس۔ اوتے سراوا خوارس، اودے است ای تخاٹہ۔ نا جسم ئنا اظہارے استان تینا کشاٹہ۔ خوش مسٹہ اوکا پد خوشی آن بال کریٹہ۔ دا غم تے کل استان زیبا تینا دریٹہ۔ توسٹ سنگت آتون محفل سدا کریٹہ۔ تینے ای گل گلاب نا پھل آن ببیرفیٹہ۔ جوگی تیا ہناٹہ، ملا تے ہم خناٹہ۔ ملتو دا است ہچس دو خالی ہڑسینگاٹہ۔ ترکاوہ یا کسر تیٹ ای نت شپاد ہنانوٹ۔ دا است ئنا ای زی آ نا غم تے کل سہانوٹ۔ دا چلہ ای آ نن تیٹ نے کن تغان تمانوٹ۔ اللہ بخش غمگین اسہ داستان اس لکھانوٹ۔ بسونس کنا استا ای نے کہ تو ہکانوٹ۔ کنا ہوش اف کنتو سارے تینا گوانوٹ۔ مست ئنا فلاڈی نا غم تا نوشنگانوٹ۔ دا سوچ پیس سنگت استان نے کشانوٹ۔ توسونٹ ہرا جاگہ خنتان خڑینک شولانوٹ۔ اٹ تو انی ہنانوس ہر دے اتو ہوغانوٹ۔ خوشی نا ہچو ہیت اف، غم تا برسات زیا۔ پانے اوڑکن ہشنگی، اسہ عاشق اس تو دیا۔ نا عشق ٹی او زیبا، کنکہ دیر و ارغ زارے۔ نیکی اسہ گنوک اس، 8 سال تا بیمارے۔ اگہ نے ہچ بفک باور، سوچ کر نی تینا شارے۔ دا سینہ نا تو تہٹی اسٹ اس اخس آزارے۔ ایہن کنے زیبا الار نم ہنارے۔ دیخس ہم دا گنوک نا کنڈا تختور خیالے۔ اسہ وار اس نی بروسوس، حالے کنا خنوسوس۔ پرواہ اس رسول اللہ اوکا پدا ہنوسوس۔ کنے آن تین زیبا پاناد نی کروسوس۔ تینا باغ نی چمن تو مشغول پدا مروسوس۔ ای خنپرہ نے لاڈی شعراک اثر مرور نے۔ دیخس وفا مس نے خڑینک ہوغفور نے۔ ای it مٹ زیبا نا غم تے پارسا ہوٹک۔ آخری کہوٹ دے اس مش تیٹی بند مروٹک۔ نا غم تے کل زیبا استان تینا دروٹک۔ ای لاد اسیٹی تارمو زیبا بند مروٹک۔ اللہ بخش غمگین نا غم تے سہیوا۔ داسکان اریٹ زندہ آخر دے اس کہیوا۔ اللہ بخش غمگین نا غم تے سہیوا۔ داسکان اریٹ زندہ اٹ آخر دے اس کہیوا۔ اسہ پھل اسے نا یاد اٹ استے تینا ہشیوا۔ اسہ پھل اسے نا یاد اٹ استے تینا ہشیوا۔ بنبو نم کنا دوستاک قصہ بیان کیوا۔ اسہ پھل اسے نا یاد اٹ استے تینا ہشیوا۔ اسہ پھل اسے نا یاد۔